عافية سبع. هسه انت صرت بطل، بس مرة الثانية حاول تجي من وراه، زين؟ مع السلامة. مع السلامة. قهرمان قهرمان کنین ایرانیان پیس.